دروت ءُ دراہ بات ئے بلوچ ساچ ءِ چاروکاں، ہر کجا ہست ئے وش ءُ سلامت بات ئے۔ مرچی ما شمارا سروز ءِ روت ءِ بابت ءَ سرپدی دیں کہ آئی ءِ روت چون رجگ بیت ءُ چون بندگ بیت۔ اے تامر ءَ سرجم ءَ بچار ئے، الم ءَ شمارا اگاں سروز ءِ شوق ہست ایں، شما آئی ءِ بابت ءَ شمارا جوانیں معلومداری رسیت ایں۔ ءُ دیمترا انشاءاللہ ما شمارا سروز ءِ آدگہ تہرانی بابت ءَ ہم سرپدی دیں۔ اے درگت ءَ مئے گوں واجہ عبدالواحد دہواری ءَ یک گند ءُ نند ءِ مراگشے ہم چلگ ءَ ایں کہ آئی ءِ قسط در قسط ما بابت ءَ شمارا جست ءُ باوستاں گوش دارائینگ ءَ آں ءُ شما گندگ ءَ ئے۔ مرچی ما شمارا آئی ءِ یک نودربرے ہستیں کہ آئی کرا واجہ استاد پرید بلوچ، پرید بلوچ ءِ کرا ما شمارا بریں کہ مارا شمارا سروز ءِ روت ءِ بابت ءَ سرپدی داں کہ آئی ءِ روت چون بندگ ءُ چون رجگ بیتیں۔ بیائے ما شما اے درگت ءَ جوانیں معلومداری گریں۔ پرید بلوچ چما موسیقی دان ءُ کوہنیں قدیمیں مردمانیں کہ چانی پت پیروک ءُ بن پیروک ءَ آہاں موسیقی ءِ شوق ءُ حب ءُ ہستیں۔ بیائے ما شما گوش داریں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایشی بچار روت ءَ، خو، ایشی پسی روت ءَ، پسی روت ءَ۔ ہم پس کہ گرمکا سری برئے، تازہ کشئے، روتی در کنئے۔ نو شر پدا آ گوشتی رو، آ پیگی و چبی پاکی در کنئے۔ نو شر تاب کنئے، تاب کنئے، تہ بے حالت درے، بے حالت۔ ایشی چا؟ بے حالت درے۔ و کم بلدیں اے کارا۔ شی یک استادے من سکت، یک استادے من پیش داشت۔ چا؟ اے روت، بے حالت درے۔ ایشی روت پسی روت، بلے ہر کس بچاریت، ایش بلکہ چیو تنابے۔ مثلاً ریشمے نا، این ریشم بچا۔ ایشی پسی روتے۔ نو ایشی دگہ ہنچ سفت بو کہ اصلاً این سیم نسدے، ہرچی کش اے بالا نسدے۔ اے روتے۔ در مورد روت، شما جست کرتگ، ایشی روت۔ امیدوارم کہ تمام واجہ حال وش بوت و سلام۔ ما فرید بلوچ آں از سراوان۔ در مورد روت سروز، در مورد روت سروز کہ اے روت سروز گوں زیل، زیل سروز ہمساز بو و صدای سروزا وش کن، شیرینی کن۔ آ قدیمانش روت استفادہ کرتا، پسی روت و گورانڈی روت، ہما اسپ پس۔ چو اسپ پس بخاطر ایشی کہ کموکی چربی گیشتر و نرمتر و استفادہ اش کرتا۔ و اے روت چونکا پیم بوت، طریقہ آئی پیم کنگ۔ وقت کہ ہما پسا، چہ اسپ پس بو، چہ سیاہ پس، وقت کہ آرگ کشنت، اے روت کہ کشنت، اے روت دو نمونہ یو، دو نمونہ یو۔ یک روتے ہست کہ باز بارگ و آرا نزوریں۔ دگہ روتے ہست، یک کموکے ہزار روت، یک ذرہ کلفتر و یک کموکے۔ نو ہمے روت چون کنے؟ کشنتی۔ ہمے روتا کشنتی، تمیزی کنے، آ اشکال کمانی آیانا تمیز کنے۔ پدا دوبارہ چون کنے، ایشرا یارنت، ہمے روتا تمام آ پیگے و پیگے اشکال کارما شان کم کم کشان کنے۔ پدک شانش کشان کرت۔ چون کنے ایشیا گو مچی پیش۔ چہ اے روت اش گوشتی، پسی گوشتی بوتا۔ گوشت روت پسے گوشتی بوتا، بے حالت الندر یاتا چہ مثل بندیک۔ دقیق بندیک گوشی یارے نزدیکتر کموکے کاملی بگیرے چہ بندیک کامل، این بندیک۔ نوشی زمانے کہ گوں اے پشی کرئے، گوشتانی دور کنئے، باید ہنچی بکرئے، ہما اندازی بکرئے کہ نباید کاٹ ببو، نباید بسدیت۔ اگر بسدیت، گڑا نبو۔ و زمانے کہ ما اے روت ءِ اڈ کنگ ءَ یاد گپت و تمرین کو، تقریباً من نزدیک ہفت دانگ روت خراب کو، ہفت روت من خراب کو۔ را روت من درگے زورتی آورت، از ہمے کسابان زورتی آورت، پہ پولین زورتیں روتانا۔ زرتنے پہ تمرین کو، ہمے کرو کش اپسس۔ بلے دگہ ناامید نہ بوتاں۔ من نہ گوشت کہ نہ بوت۔ من ناامید نہ بوتاں۔ من گوشت باید ببوت۔ و درہت۔ وش ہم درہت۔ نوں آ گورانڈی بخاطر چی کہ چربی ما، و موقعی کہ ہوا نم ببو، کمکے ہور بو، نمیگ بو، آر دگہ نم بنا با۔ اے سیاہ پس کمکے خشکتر و نہ کہ چربی کمتر و بے خاطر۔ بلے ہر دوک جواب دیں۔ ہر دوک جواب دیں۔ فرق نہ کن۔ بلے باید تے انچو کہ عرض کو باید تا ساہ خشک بیں۔ سر آفتاب نہ باید خشک بیں۔ اگر سر آفتاب خشک بیں، گڑا پدا دگہ وش جواب نہ دن۔ پدا ہور بو، نمبی با۔ اے در مورد روت ات یک چیزے کہ ما بلد اتیں، استاداں فرمائش کو، ما ہم آیانا توضیح دات۔ امیدواروں کہ مورد پسند قرار بگریت و اللہ پاک حافظ ناصر تمامیں واجہاں بوت۔